Thank you.
Thank you.
الحمدللہ اللہ تعالی نے حق مسئلہ کہلے حدیث حق نو فدا دتی ہے جڑی ساڈی بات ہوئی سی انشاءاللہ تعالی اللہ نے سانو فدا دتی ہے اسا مڑ پڑ دتا ہے انشاءاللہ اور باجوا صاحب انشاءاللہ تعالی پورے بھائی نے میں انہاں کو امید کرنا وا جڑی انہاں ساڈا زبان کیتی ہے اے ساری دنیا دے سامنے مسل کے حق دا اعلان کرن گے انشاءاللہ اللہ تعالی نے مسل کے حق نو فدا عطا کیتی ہے انشاءاللہ اور میں باجوا صاحب نو اپنے بھائی نو کہاں گا اپنے کمنٹس دین او بھائی یار پیچھے رو درخت لے جان دی انہاں نو میں گل کہی ہے اے پورا درخت تک لا جا ٹھیک ہے نا جی انہاں نے تانیاں کٹیاں نے اوے انہاں نے لگیاں نے باقی درخت بھی کٹن اج نہیں کر سکتے مشکل لا کے کٹ نہیں اج نہیں نہیں اسی انشاءاللہ اج ہی کٹ کے جاواں گے اسی اج ہی کٹو اسی کٹ کے انشاءاللہ جاواں گے لا کے جاؤ ٹھیک ہے نا جی تسی کٹ دیو گے صحیح کوئی شک نہیں میں تمہیں یہ گل آکھی ہے کہ تسی درخت کٹ لو درخت نے تہاڈا لاکھ روپیہ میں انعام نہیں دیاں گا او میں دینا اچھا جڑی میں گل کی ٹھیک ہے نا جی تسی درخت کٹو اور لدو اللہ اللہ خیر جڑا دوسرا تسی مطالبہ کیتا ہے انہاں نے تہاڈے نال ਬਾਜਵਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਯਾਦ ਕਰਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਪਰ ਹੱਥ ਨੀਚੇ ਕਰੋ ਬਾਜਵਾ ਸਾਹਿਬ ਨੇ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੱਥ ਨੀਚੇ ਰੱਖੋ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੰਟਰਵਿਊ ਦਿੱਤਾ ਸੀ ਔਰ ਇਹਨਾਂ ਨੇ ਵਾਜ਼ੇ ਤੌਰ ਤੇ ਕਿਹਾ ਸੀ ਅਗਰ ਇਹ ਟਾਲੀ ਵੱਢ ਲੈਣ ਲਾਜਨ ਟਾਲੀ ਵੀ ਇਹਨਾਂ ਦੀ ਲੱਖ ਰੁਪਇਆ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਤੇ ਮੈਂ ਮਸਲ ਕਹਲੇ ਦੀ ਸਤਿਕਾਰ ਕਰਾਂਗਾ ਇੰਟਰਵਿਊ ਇੰਟਰਵਿਊ ਵਿੱਚ ਨਾ ਉਦੋਂ ਨਹੀਂ ਕਹੀ ਹੋ ਔਰ ਅਸੀਂ ਵੀ ਇਹ ਕਿਹਾ ਸੀ ਅਗਰ ਅਸੀਂ ਟਾਲੀ ਵੱਢ ਕੇ ਨਾ ਖੜ ਸਕੇ ਅਸੀਂ ਬਰੇਲਵੀਅਤ ਇਖਤਿਆਰ ਕਰ ਲਾਂਗੇ ਅਗਰ ਮੇਰੇ ਭਾਈ ਨੂੰ ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਭੁੱਲ ਗਈ ਹੈ ਆਏ ਜੇ ਤੂੰ ਮਨਾਰਾ ਫੁੱਲਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਤਾਂ ਮੀਡੀਆ ਆਉਣ ਦੀ ਰਿਕਾਰਡ ਬਾਤ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਹੈ ਉਹਦੀ ਬੁਫੀਆ Thank you.